ما کڈان دشت ءَ نیشنل پارٹی ءِ امیدوار لالا رشید دشتی ءُ سینیٹر کہدہ اکرم دشتی ءِ قافلہ ءِ سرا کہ تیرگواری بوتا، تیرگواری ءِ سوب ءَ چہ آیانی گاڑی اثرمند بوتا، بلے جند رکتا۔ تو اے درگت ءَ مرچی نیشنل پارٹی ءِ سروک ڈاکٹر عبدالمالک بلوچ ءَ ادا پریس کانفرنس کتا، پریس کانفرنس ءِ توکا ایشی ءَ اے عمل ءَ را ایر جتا۔ تو اے ردا ما لالا رشید دشتی ءُ ڈاکٹر مالک بلوچ ءَ را ما جست کناں کہ آ اے واقعہ ءِ بارہ ءَ اے عمل ءَ را چون چاری؟ اے واقعہ کہ استیں نیشنل پارٹی ءِ خلاف ءَ یک کہ استیں بلائیں منصوبہ ءِ کہ نیشنل پارٹی ءَ را چہ الیکشن ءَ دور دارگ ءُ اکرمی پیمیں یک کہ استیں سینیٹرے ءُ کوہنیں سیاسی کارکنے ءُ لالہ ءِ پیمیں یک کوہن سیاسی کارکنے ءِ سرا حملہ ءَ نیشنل پارٹی سک سنجیدہ زورگا ایں۔ ءُ ما کہ استیں کوشش کنگا ہاں کہ یا وہ جنوک بہ مناں ما کیا مارا جتا، یا ما آہاں سر بہ باں، ہر وقت ما سر بوتاں، ما آہانی کہ استیں ناما گراں، آہانی مذمت کناں، ءُ ما بلوچ کہ استیں دانشوراں، سیاسی کارکناں، عواما دستبندی کناں کہ آ بایدیں اے حملہ ءِ کہ استیں مذمت بکن۔ ما زی بلکہ دو یونین کونسل وزٹ کتا، الیکشن مہم ہم بوتگے، بچا دگہ کاری ہم نہ شتگے۔ ما شتگیں مختلف جاگہاں، مختلف جاگہاں مخلوق ءَ ملتگیں، کارن میٹنگ کتگا۔ آخر ما اتکگیں لاسٹ ٹائم ءَ کڈان ءَ۔ کڈان ءَ ما 5 بجہ نان وارتا۔ نانا چہ کہ ما در اتکگیں، کڈان ءِ کور کلاس کتا، M8 ءَ چہ تقریباً 5 منٹ ءِ فاصلہ یا 6 منٹ ءِ فاصلہ بچتا کہ ما M8 ءَ بگراں۔ تو مئے سرا پیرنگ بوتا۔ او تقریباً مئے کرا پیرنگ کہ بوتا، ما مئے گاڑی تا، ہمے گاڑی کہ ما بوتگیں، ہمے گاڑی ٹارگٹ بوتا۔ الحمدللہ مئے کشے گاڑیانا ٹارگٹ نہ کتا۔ دیما دو گاڑی بوتا، پشتا منی گا سئے گاڑی بوتا۔ وقتے اٹیک مئے سرا کت، اٹیک ءَ گوں بعد مئے ورناہاں ہم آہانا جوابی پیرنگ کو گوں۔ جوابی پیرنگ ءَ بعد پدا گڑا خاموش بوتا۔ تقریباً 8 سے 10 تیر تقریباً مئے گاڑی ءَ لگت۔ او اللہ تعالی ہمارا بچاریں۔ نیشنل پارٹی سروک ءُ گوستگیں سروزیر ڈاکٹر عبدالمالک بلوچ ءُ نیشنل پارٹی رہشون ءُ امیدوار لالا رشید دشتی ءُ سینیٹر کہدہ اکرم دشتی ءَ ایشاں پریس کانفرنس ءَ چہ بھی ہمے گپ ءَ را گوشت ءُ وش نیوز ءَ گوں بھی تران کنان ءَ ہمے گپ ءَ را گوشت کہ ما اے عمل ءَ را ایر جنیں، پرچہ کہ ما یک جمہوری حوالہ جدوجہد کنگ ءَ ایں، جمہوری سیاست کنگ ءَ ایں، جمہوری سیاست کنگ ادے ہر شہری ءِ، ہر سیاستدان ءِ حق۔ عکس کش ءِ ہوریا ماجد صمد، وش نیوز، تربت، کیچ۔